بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين وڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق تيرهون درجي پنجين مان جنهن جو عنوان آهي نظارا وطن جا پهرين هن سبق جون لفظ معنائون پوء نظم جون سمجهاڻيون ان کان پوء سوال جواب ۽ ٻيون جيڪي ايڪسرسائزون آهن انهن کي حل ڪنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا لفظ معنيٰ ۽ سمجهاڻين جي طرف. جي دوستو هاڻي اسان لفظن جون معنائون لکنداسين لفظ آهي سرسبز معنيٰ ساوڪ واريون يا آباد لفظ آهي نظارا معنيٰ ڏيک لفظ آهي سگهارا معنيٰ تندرست يا صحتمند لفظ آهي پورهيت معنيٰ پورهيو ڪرڻ وارو، لفظ آهي ڏاند معنيٰ ڍڳا، لفظ آهي مان معنيٰ شان، عزت، مرتبو، پوء لفظ آهي سدا معنيٰ هميشه يا سدائين يا نت، لفظ آهي سويرو معنيٰ جلدي يا سوير، لفظ آهي سڌارو معنيٰ ترقي، واڌارو يا اصلاح. پوء لفظ آهي کيت معنيٰ ٻنيون، فصل، پوکون. پوء لفظ آهي وطن معنيٰ ديس، ملڪ، ڏيهه. پوء لفظ آهي موچارا معنيٰ چڱا، وڻندڙ. لفظ آهي سانگي معنيٰ پرديسي يا مسافر. لفظ آهي پيارا معنيٰ سهڻا، خوبصورت. پوء لفظ آهي سهارو معنيٰ آسرو يا ڀرجهلو. پوء لفظ آهي ڪمي معنيٰ مزور، پورهيت. لفظ آهي ڪاسبي معنيٰ هاري يا ڪڙمي. لفظ آهي ڀاڳ معنيٰ نصيب. جي دوستو هاڻي نظم جون سمجهاڻيون لکنداسين. پهريون ٻه سيٽ. هي سرسبز ٻنيون ۽ ٻارا وطن جا، وڻن واهه جو ٿا نظارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر احمد خان آصف چوي ٿو ته وطن جون ٻنيون ٻارا ۽ نظارا دل کي ڏاڍا وڻن ٿا. نظم، اچو کيت کيڙيون، اچو سون ميڙيون، ڀلا ڏاند آهن ڀٽارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته ٻنيون کيڙي سون گڏ ڪريون، وطن جا ڍڳا ڏاڍا ڀٽارا آهن. نظم، ڪمند ڪڻڪ ساريون، ڪپهه انب ڪيلا، سٺا فصل ميوا، موچارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته ڪمند، ڪڻڪ، ساريون، ڪپهه، انب، ڪيلا، وطن جا سڀ فصل ۽ ميوا سٺا آهن. نظم، هي مزدور، هاري، ڪمي ڪاسبي سڀ، جيئن شال سانگي سگهارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته مزدور، هاري، ڪمي، ڪاسبي، وطن جا سانگي شل سدائين آباد رهن. نظم، هي واڍا، هي رازا، هي ڪوري، هي موچي، هي لوهار، پورهيت پيارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته واڍا، رازا، ڪوري، موچي، لوهار سڀ پياري وطن جا پورهيت آهن. نظم، اسان جو سهارو وطن ئي ته آهي، اسين پاڻ آهيون سهارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو، اسين وطن جا سهارا آهيون ۽ وطن وري اسان جو سهارو آهي. نظم، صبح جو سويرو پڙهڻ لئه وڃون ٿا، اسين ٻارڙا چنڊ تارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته اسين ٻارڙا وطن جا چنڊ تارا آهيون، صبح جو سوير علم حاصل ڪرڻ لاء وڃون ٿا. نظم، وڏي مان وارو، وڏي شان وارو، سدا ڀاڳ آهن ڀلارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته اسان جو وطن وڏي مان ۽ شان وارو آهي، ان جا ڀاڳ ڀلارا آهن. نظم، ملي پاڻ ۾ سڀ ننڍا توڙي وڏڙا، ڪنداسين اي آصف سڌارا وطن جا. سمجهاڻي، هن شعر ۾ شاعر چوي ٿو ته سڀ ننڍا ۽ وڏا گڏجي وطن جي سڌاري لاءِ ڪوشش ڪنداسين. مشق، الف، هيٺ ڏنل سوالن جا جواب ڏيو. سوال نمبر پهريون، هن نظم ۾ شاعر وطن جا ڪهڙا نظارا بيان ڪيا آهن؟ جواب، هن نظم ۾ شاعر احمد خان آصف سرسبز ٻنيون ۽ ٻارا نظارن طور بيان ڪيا آهن، جيڪي تمام گهڻو وڻن ٿا. سوال نمبر ٻيو، نظم ۾ شاعر ڪهڙن ڪهڙن ميون ۽ فصلن جو ذڪر ڪيو آهي؟ جواب، هن نظم ۾ شاعر ڪمند، ساريون، ڪپهه، انب ۽ ڪيلن جو فصل ۽ ميون طور ذڪر ڪيو آهي. سوال نمبر ٽيون، هن نظم ۾ ڪهڙن ڪهڙن هنرمندن جو ذڪر ٿيل آهي؟ جواب، هن نظم ۾ مزدور، هاري، واڍي، رازي، ڪوري، موچي ۽ لوهار جو ذڪر ڪيو ويو آهي. سوال نمبر چوٿون، هن نظم مان توهان کي ڪهڙو بند وڌيڪ وڻي ٿو ۽ ڇو؟ جواب، هن نظم مان اسان کي هي بند وڌيڪ وڻي ٿو. ملي پاڻ ۾ سڀ ننڍا توڙي وڏڙا. ڪنداسين اي آصف سڌارا وطن جا. مٿيون بند اسان کي ان ڪري وڻي ٿو جو ان ۾ ننڍا وڏا سڀ اهو عزم ٿا ڪن ته هو سڀ ملي هڪ ٿي پنهنجي وطن جي سڌاري لاءِ ڪم ڪندا. بي، هيٺ ڏنل لفظن جي معنيٰ لکو ۽ جملن ۾ ڪم آڻيو. لفظ آهن، سرسبز، ڀاڳ، سهارا، ڪمي، موچارا. جي دوستو اسان هاڻي لفظن جون معنائون ۽ انهن کي جملن ۾ استعمال ڪرڻ جو طريقو سکنداسين. لفظ آهي سرسبز معنيٰ ساوڪ واريون. جملو لکنداسين، اسان جي سنڌ هڪ سرسبز ماٿري آهي. پوء لفظ آهي ڀاڳ معنيٰ نصيب. جملو لکنداسين، الله تعاليٰ توهان جو سٺو ڀاڳ ڪري. پوء لفظ آهي سهارا معنيٰ آسرا. جملو لکنداسين، اسان وطن جا سهارا آهيون. پوء لفظ آهي ڪمي معنيٰ مزدور. هاڻي جملو لکنداسين، اسان جي ملڪ جي ڪمي ڪاسبي شال سگهارا رهن. پوء لفظ آهي موچارا معنيٰ وڻندڙ يا چڱا. جملو لکنداسين، منير جي زمين جا فصل موچارا لٿا آهن. جيم، هن نظم جو مرڪزي خيال پنهنجن لفظن ۾ بيان ڪريو. جواب، هن نظم جو مرڪزي خيال وطن جا نظارا ۽ وطن جي رهندڙن کي ذهن ۾ رکندي وطن جو سڌارو آڻڻ لاءِ وچن ۽ ارادو ڪرڻ آهي. دال، لفظ ٺاهيو جيئن ٻار، ٻارڙا. هاڻي لفظ آهن ننڍا، وڏا، سٺا، مٺا. جي دوستو هاڻي اسان لفظ ٺاهينداسين ننڍا، ننڍڙا، وڏا، وڏڙا، سٺا، سٺڙا، مٺا، مٺڙا. هي هم آواز لفظن کي قافيو سڏبو آهي، جيئن نظارا، موچارا. هن نظم مان ٻيا اهڙا هم آواز لفظ ڳولي لکو. جي دوستو هاڻي اسان هم آواز لفظ لکنداسين. ٻارا، سگهارا، پيارا، سهارا، تارا، ڀلارا، سڌارا. واو، نظم جا بند مڪمل ڪريو. هاڻي بند مڪمل ڪنداسين. اچو کيت کيڙيون، اچو سون ميڙيون. ڀلا ڏاند آهن ڀٽارا وطن جا. صبح جو سويرو پڙهڻ لئه وڃون ٿا. اسين ٻارڙا چنڊ تارا وطن جا. زي، هيٺ ڏنل لفظن جا جمع ۽ واحد لکو. هاڻي لفظ آهن جمع ۾ ٻنيون، رازا، ڀلا، واڍا. هاڻي واحد ۾ لفظ آهن سهارو، ميوو، موچارو، سڌارو. هاڻي جمع جيڪي آهن انهن جا واحد لکنداسين ۽ واحد جيڪي آهن انهن جا جمع لکنداسين. هاڻي جمع ۾ آهي ٻنيون، واحد ٻني، جمع رازا، واحد رازو، جمع ڀلا، واحد ڀلو، جمع واڍا، واحد واڍو. اهڙي طرح سان واحد سهارو، جمع سهارا، واحد ميوو، جمع ميوا، واحد موچارو، جمع موچارا، واحد سڌارو، جمع سڌارا. هاء، اهڙا لفظ جيڪي ٻن لفظن، جملي جي ٻن ڀاڱن يا ٻن جملن کي ڳنڍين يا ڌار ڪن، اهڙن لفظن کي حرف جملو چئبو آهي. جيئن ۽ يا، پر، ته، ڄڻڪ وغيره. توهين انهن لفظن کي پنهنجن جملن ۾ ڪم آڻيو. جي دوستو هاڻي اسان انهن لفظن کي پنهنجن جملن ۾ ڪم آڻينداسين. جملو پهريون، اسلم ۽ سليم ڀائر آهن. جملو ٻيو، اڄ اسين سنڌي يا سائنس پڙهنداسين. جملو ٽيون، توهان صحيح پيا چئو پر آئون ڪونه هلندس. جملو چوٿون، تون سمجهين ٿو ته آئون توکي ڇڏي ڏيندس. جملو پنجون، تون ته ائين ٿو ڳالهائين ڄڻڪ منهنجو دوست هجين.